مديني ۾ هڪڙو يتيم عيد جي ڏينهن روئي پيو. پاڻ فرمائين لم تبڪي ڇو ٿو روئين؟ ان يتيم روئي ڪري چيو سائين نه منهنجو ابو نه منهنجي اما، نه مون وٽ لٽا نه مون وٽ خوشبو نه مون وٽ کاڌو، مان ڪيئن خوشي ڪيان اڄ عيد جي ڏينهن؟ نبي سائين ان کي ڀاڪر پائي پيشاني تي بوسو ڏئي ڪري فرمايو ڇا پٽ تون هن ڳالهه ۾ خوش ناهين ته محمد تنهنجو ابو هجي عائشه تنهنجي اما هجي؟ چيائين سائين مون کان وڌيڪ خوش نصيب ڪير آ جنهن جو ابو محمد مصطفيٰ هجي جنهن جي اما عائشه هجي. نبي سائين ان يتيم کي گهر کڻي آيا. اما عائشه کي فرمايو يا عائشه عائشه اغسلي واطعمي واطيبي عائشه هن يتيم کي غسل به ڪراء هن کي لٽڙا به پاراء هن کي خوشبو به لڳاء هن کي کاڌو به کاراء. عائشه ان يتيم جي خدمت ڪندينء رب راضي ٿي پوندوئي. اما عائشه ان يتيم کي غسل ڪرايو، ان کي لٽڙا پارايائين، خوشبو لڳايائين. ان وقت جو کاڌو تيار ڪري ان يتيم کي کارايائين. جڏهن اهو يتيم خوش ٿي ويو، تيار ٿي ويو، نبي سائين ان يتيم کي پنهنجي ڪلهي تي ٿا کڻن، پنهنجي ٻچڙن حضرت حسن ۽ حسين کي آڱر مون ٿا وٺن. انهيء حالت ۾ نبي سائين مديني جي عيدگاهه ۾ آيا. اهو يتيم نبي سائين جي ڪلهن تي هيو. هيڏانهن سهڻو حسن بيٺو هو، هيڏانهن سهڻو حسين بيٺو هو. نبي سائين تاريخي خطبو فرمايو، فرمايو، يا اهل المدينه، او مديني وارو، يا اهل يثرب، او يثرب وارو، من ترڪ مالا، اڄ کان بعد جيڪڏهن ڪو مال ڇڏي مري وڃي، اهو مال ان جي وارثن جي حوالي ڪيو، پر ومن لا اب له فمحمد ابوه ومن لا ام له فعائشه امه، جيڪو اهڙا يتيم ٻچا ڇڏي وڃي، جنهن جو ابو ناهي، محمد ان جو ابو آ، جنهن جي اما ناهي، عائشه ان جي اما آهي. نعرہ تڪبير شان مصطفيٰ سيرت محمد مصطفيٰ. انهيء جي ڪري الله سائين قرآن مجيد ۾ فرمائي فاما اليتيم فلا تقهر او منهنجا محبوب تون بچپن ۾ يتيم هئين تنهنجي ڪري مان قرآن مجيد ۾ توکي يتيم جي پارت ٿو ڪيان فاما اليتيم فلا تقهر يتيم کي ڪڏهن جهڻڪ به نه ڏجان. علماء کان پڇي ڏسو حديثن جي ڪتابن ۾ اچي ٿو يتيم جي مٿڙي تي جيڪڏهن ڪو مسلمان پنهنجو هٿ ٿو ڦيرائي جيترا وار ان جي هيٺون آيا ايتريون نيڪيون ان جي اعمال نامي ۾ لکبيون. خبردار! گهر ۾ يتيم هجي يتيم جي آڏو پنهنجي ٻچن سان پيار نه ڪجان. پيار ڪرين ٿو ته پر يتيم کي بوسو ڏجان، متان يتيم جي دل مان ڪو آه نه نڪري وڃي، خدا تنهنجي ٻچن کي نه يتيم بنائي ڇڏي. يتيم جي آڏو پنهنجي ٻچن کي ڦل ۽ فروٽ نه ڏجان، خرچي نه ڏجان، پر يتيم کي ڏجان. اڄ ته اسان يتيمن جو مال تاڙيون ويٺا آهيون. ڪلا بل لا تڪرمون اليتيم ولا تحاضون علي طعام المسڪين وتاڪلون التراث اڪلا لما وتحبون المال حبا جما ڪلا اذا دڪت الارض دڪا دڪا وجاء ربک والملڪ صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذڪر الانسان وانيٰ له الذڪريٰ رب فرمائي توهان جو حال هي آ جو توهان يتيم جي عزت ئي نٿا ڪيو. ڪو گهر ۾ يتيم ٿو ٿي وڃي ته وتاڪلون التراث اڪلا لما انڌا ۽ ٻوڙا ٿي ڪري يتيم جو سڄو مال کائي ٿا ڇڏيو ڇا ٿي ويو آ توهان کي؟ ڇا توهان کي مرڻو ناهي ڇا؟ الله سائين فرمايو قيامت ايندي وجيء يومئذ بجهنم 70,000 فرشتا زنجيرن ۾ جهنم کي وٺي ڪري اچي توهان جي آڏو پيش ڪندا. يوم يتذڪر الانسان وانيٰ له الذڪريٰ انهي وقت ۾ انسان پڇتائيندو، روئندو، رڙيون ڪندو ته ڪاش مان يتيمن جو مال نه کاوان ها. ان الذين ياڪلون اموال اليتاميٰ ظلما انما ياڪلون في بطونهم نارا او يتيمن جي زمينن تي قبضا ڪرڻ وارو! او يتيمن جا پئسا کائڻ وارو، يتيمن جي مال تي خوشيون ملهائڻ وارو، الله سائين فرمايو توهان يتيمن جو مال نه ٿا کائو، انما ياڪلون في بطونهم نارا توهان پنهنجي پيٽ ۾ باهه جا اڱر کائي رهيا آهيو. يتيم جي آڏو فروٽ ته نه کائو پر فروٽ جون کلون به يتيمن جي گهر جي سامهون نه اڇلايو متان الله جو قهر.